عالم زقرمة بلوصنا تأمروا زخنا ناي فرتمري زيتي السررحة نقدميت أقورنا زبق لنا نازن وحلنا كم أولا نشفاشفتنا بالتعمي يزبق لنا زبزحلنا بلوصنا كله المسكرلو نعايز تقمني نعاختكم وانت تقمكم يا إلى أي حزية متزلهم مالتي سلام كورات خطاتلتي نايو دهيت بزخونكم كميل لكم سلام لكم أنا سلامي إكزابير مسكن نسخاتكم لا أبزل لكم وسلامكم بزح ترفي ولا اللي انداولكو لما عدتي كم زو أما توتري وزل لكم مالتيو ناي فرة تمري زيتنا ناي قرنفود كاولا ناي تقر أزمود مالتيو كم زتري وزل لكم سلستيوم بحانساوي أزاقاجي يوم زل لكم كاولا زيت دما أنا استطعمكو زيت زيتون ويكعاني والعزيت يتدعيمة مالتيو نسخاتكم كعاني بزمجيكم كتقوم تخليكم مالتيو كم زي أما توزرحكم بفرة تمر بتشالة كتقوم تخليكم أنا جيل سلستيوم يتدعيمة زلخون من تاي كاب سلستيوم زبالة أوصيت كراكب سلازدالة خوية مالتيو كم زت فلتوا قرنفل بتعامين زقورنا فولينا بزح طقمتات كم زلوا أو حلفوا فيديوهات سريح لكم نيرة مالتيو خالي يسوون يسرح لكم يوم مالتيو إن كورة حتى بستفليخ عني إن دك أنستيو نزقورنا خلنا كوا خبز لنا دك أنستينا كم زت رئوز لهم ناتي صبري أو نشتي الدرق زبلايو مالتيو عمي لمش السايقونان ناجين سكاولومي نيتصوري بزح سريحة يفلتني جين كعني بوشتي أنا يتكامي نوعلي مالتيو استفر علي نجرات نبعلي يتكامي كأودما نعيل طقم النسين من تينا أحواتيسي ليه كافلي ليه سرح سلخنا بحكي كتقمكنيو مالتيو بتعامي قون جئيو ناي فرة تمرنا ناي قرنفد كأولا تقر أزمر مالتيو تقر أزمر بتفضل صقرنا قونجنا تنكرا أننا كأولا كارلولا بتعامي تسألي من خون يحقزنا مالتيو من وحلا بتعامي يزنوح بتعامي إزالة لس مالتيو قرنفدنو على لا بتعامي قونجو مالتيو صقرنا كنو كواقل الناسي يحقزنا مالتيو ببزح نجارات كنت قومان خلنا مالتيو بميله كنت قومان خلينا قرنفود كم تتفلتوا بزح مدحانيتات اللو مالتيو بشهي جرنا ديو بماي جرنا أو كل لا كمزي يولعيو مالسي بزح عين الترمتات كم زلوا نفلتنا كلنا نسأقرنا دما تفليه مالتيو بزح تقوم اللو بتعمي تنكرا نخون نخنوح نخوقل مالتي استساور نجر تحلينا بتعميو قنج خوين نخوقل لنا لحجزنا مالتي كم زترقوا لكم أنا سريحية زيتي مالتيو حانت مانكا نيفرة تمر مالتيو كم يجرنا هم نزاجو أم مجمريا قليه ينيرا ريخم مجمريا قل خوي أي كراتكم ولكم جين قليه مالتيو قليه دما أماشين هي طحينيه مالتيو نسخاتكم بموقعتي كتواطوا تخلو بدسلو لكم مالتي بطعمي انتنيو كم زنوريو طنكراسي ايكونن انتي دا بطعمي كقول خلسي من مفكسينا بزموقعتي نجر غيرهم كتواطوا تخلوهم اندحليتو ليتقلوات خوين بدنب ليتقلوات خوين جين ماشين كسبر لنا خل تنقنا بلنا مالتيو جين بدنب قلينا سكابر حرر اندحرق قلينا يجين بطعمي قونجو خوينو يو لوقات مالتيو زدك منامن سيكونان مالتيو هنا كم تترينا لهم أنا أقرين دامشتكو بطعمي مالت بطعمي يقونجو مالتيو أنا أحاتي سرحة يري أنا موجين يتكامني رأي مالتي كم زي كاريس أمنامي جين يفلت الحج جين بزالت أخفتو زنكوا خو نوركسي حج بزبالت مالتيو سكانوا علين داتن كاخو كسي ولا حدا خلتا كونات يريئن كمهارات أقرن كن كواخوا
እንድሕር ገይረሲ ዓብይ ጥቕሚ ኣለዎ ኢለ ስለዝሓሰብኩ ማለት እዩ ከምዚ ትሪአን ኣለኽን እንዳኻፈልኩ ብደንቢ ካብ ጫፉ ጀሚራ ማለት እዩ ክሳብ ውሽጡ ብደንቢ መሰጅ እንዳገበርኩ ማለት እዩ ይገብረሉ ኣለኹ ማለት እዩ ብዘለፀ ከዓኒ ከምዚ እናኸፋፈልና ክንገብረሉ ከለና ብጣዕሚ ቆንጆ እዩ ማለት እዩ ንምንታይ ናብ ኩሉ ክበፅሕ ስለዝገብሮ ማለት እዩ ቆንጆ እዩ ስኢልና ብላዕሊ ኣፍስስ ኣቢልና ተገዲፍናዮ ግን ምንም ትርጉም የብሉን ማለት እዩ ከመይ ጌርና ከም ነዘጋጂ ኣብ ዓንቲ ወይ ጀሚራ ቋርፃ ብለያ ማለት እዩ ፍረ ተምሪ ነቐልዎ ቀሊውና ንጥሕኖ ማለት እዩ ጥሒና ካብኡለ ቁርንፉድ ኣነ ጥሒነየ ማለት እዩ 3 እየ ብሓንሳብ ሕሰዮ ሓንቲ ማንካ ቁርንፉድ ሓንቲ ማንካ ደግሞ ጥቁር አዝሙድ ገይረ እዘን 3 እየን ማለት እዩ እዘን 3 እየን ብሓንሳብ ገይረ ሓዋዊሰ ካብኡለ ዘይት ዘይቱን ማለት እዩ ትጥቀምኦ ነገር ክትገብራ ትኽእላ ኢኽን ዘይት ዘይቱን ተኸልክ ዘይት ዘይቱን እዙ ናይ ጻዕዳ ሽጉርቲ ሎ ናይ ቀይሕ ሽጉርቲ ኣነ እንኳን ናይ ቀይሕ ሽጉርቲ እየ ዝጥቀም ግን ብዘይት ዘይቱን ሰሪሐዮ ዘለኹ ማለት እዩ ብዘለክን ክትጥቀማ ትኽእላ ኢኽን 3 ገይረ ኣነ ንእሽተን ኣብ ሓዊ ገይረየ ንምንታይ ን15 ደቂቃ ዝኸውን ኣብኡ ገይረዮ ማለት እዩ ኣብ ሓዊ ብደንብ ንእሽተን ገይረ ማለት እዩ ኣየብዛሕኩሉን ክትሕድሮ ኣለ ትኽእላ ኢኽን ኣሕዲርክን ኣፅፊፍክን ክትጥቀማ ትኽእላ ኢኽን ማለት እዩ ኣነ ከምኡ ገይረ ንሓደ ለይቲ ሓዲረ ብፅባሒት እየ ተጠቒመዮ ዘለኹ ማለት እዩ ብደንቢ ገይረ ናብ ፀጉረይ ቀቢአዮ ኣለኹ ማለት እዩ ፀጉረይ ምስ ቀባእኽዎ ከም ትሪአን ዘለኽን ናብ ምጉንጓን በፂሐ ኣለኹ ማለት እዩ ከምዚ ጌርና ቅብኣት ገለ ክንቅባእ ከለና ጉንጉን ኣቢልና ክንገድፎ ኣለና ማለት እዩ ንምንታይ ኣብኡ ናሃለ ግብር ኣቢልና ኮፍ ኣቢልና ተገዲፍናዮ ካብዙ ንጉንጉነሲ ጥቕሙሲ ዝወሓደ እዩ ማለት እዩ ከምዚ ጌርና እርንብ ኣቢልና ክንሓድር ከለና ግን ሓደ ኣይሰባበርን ብትንትና ይብልን ማለት እዩ ቅብኣት ብደንቢ ክሰትዩ እዩ ለብል ማለት እዩ ከምዚ ጌርና ወዲያው ክንሕፀቦ የብልና ምንም ፍረ ተምሪ ምንም ፀገም ስለዘይብሉ ማለት እዩ ኣነ ቢያንስ 2 መዓልቲ ወይ ከዓ 3 መዓልቲ ኣፅኒሐ ክሕፅቦ እየ ማለት እዩ ከምዚ ትሪአን ዘለኽን ጎንጊነ ማለት እዩ ብጣዕሚ በቃ ማልሲ ቅብኣት ግብር ምስ ኣበልኩሉሲ ብጣዕሚ ልስልስ ኢሉ ማለት እዩ ብጣዕሚ እዩ ደስ ዝብል ብጣዕሚ እዩ ዘለስልሰልካ ማለት እዩ ናተይ ከምዚ ትሪአ ዘለኽን ፀጉሪ ጥንክር ዝበለ እዩ ግን ከዓኒ ብደንቢ እንድሕር ተንከባኺብካዮ እንድሕር ቅብኣት ተስቲኻዮሲ በቃ ማለት ዘይእለ ነገር የለን ማለት እዩ እምበር ናተይ ፀጉሪ ብጣዕሚ ኣቸጋሪ በተለይ ተሓፂብካ ማይ ብጣዕሚ እዩ ጠንካራ ማለት እዩ ከምዚ ገይረ ተሓፂበ ቅብኣት ግብር ተቢለሉ ግን በቃ ቆንጆ እዩ ዝኸውን ልስልስ እዩ ዝብል ማለት እዩ እና ፀጉርና ብጣዕሚ እንክብካቤ የድልዮ ብጣዕሚ ክንከናኸኖ ኣለና ማለት እዩ ምግቢ ከምዛ ከብድና ምግቢ ትደሊ ፀጉርና እውን ምግቢ ብጣዕሚ እዩ ዝደልና ማለት እዩ በርግፅ ክጠቕመክን እዩ ንዓይ ስለዝጠቐመኒ እየ ንዓኻትክን ሰሪሐልክን ዘለኹ ማለት እዩ ደስ ዝበለክን ሕቶታት ተሃልየክን ኣብ መስመር ኣብ ኮመንት ቦታ ክትሓታኒ ትኽእላ ኢኽን ማለት እዩ ከምዛ ኣነ ዝተጠቐምኩዋ ክትጥቀማላ ኢኽን ከመይ ጌርክን ተጠቐማ ማለት እዩ ክጠቕመክን እዩ ካብኡለ ንቕድሚት ፀጉርና ለ ብጣዕሚ እዩ ዘበቁል ማለት እዩ ሽፋሽፍቲ ዓይንና ለ ብጣዕሚ እዩ ዘበቁል ማለት እዩ ከምዚ ትሪአኦ ዘለኽን ኣነ ቅድሚት ፀጉረይ ብጣዕሚ እዩ ቆንጆ ነዊሕ እዩ ማለት እዩ ግን ሕዚ ምስቲ ፀጉሪ ተቆኒኑ ይመስለኒ ብዙሕ ኣይረአን ዘለና ግን ብጣዕሚ እዩ ናይ ቅድሚት ፀጉሪ ብጣዕሚ እዩ ኣብቂልለይ ማለት እዩ ብዙሕ ነገራት ይጥቀም ኣነ ናይ ተምርና ናይ ቁርንፉድ ናይ ጥቁር አዝሙድ ብቻ ይኹንኩ ዝጥቀም ብዙሕ ነገራት ዝጥቀመሎም ኣለዉ እዩ ንቕድሚት ፀጉረይ እና ኣብ ካልእ ግዜ ኣብ ቀፃሊ ቪድዮ ክሰርሐልክን እየ ማለት እዩ ለማዓንቲ ሒዘልክን ዝመፅኩ እዚኣ እያ ትመስል ነይራ ተጠቐማላ ኢኽን ማለት እዩ ክትጠቕመክን እያ ማለት እዩ ኣይትጎድአክን እያ ብቻ ተጠቐማላ ማለት እዩ ከምዚ ትሪአ ዘለኽን ድማ ኣነ ከምዚ ገይረ ናብ ቅድሚት ፀጉረይ ናይ ሽፋሽፍቲ ዓይነይ ብደንቢ ቀቢአዮ ኣለኹ ማለት እዩ ከምዚ ትሪአ ኣለኽን ኣብ ቅድሚት ፀጉረይ እንዳበቆለ እዩ ማለት እዩ እና ኣብ ቀፃሊ ቪድዮና ክሳብ ንራኸብ ማለት እዩ ላይክ ሸር ምግባር ኣይትሕመቓ ማለት እዩ ኣበራታትዓኒ